توحید ونن کمس آیا تم پوش ابراہیم علیہ الصلوۃ والسلام موسیٰ علی نبینا علیہ الصلوۃ والسلام کائنات کس امام صلی اللہ علیہ وسلم کمس آئی پوش تراؤن امام تیمیہ رحمت اللہ علیہ استریکھا پوش امام ابو حنیفہ رحمت اللہ علیہ استریکھا پوش احمد ابن حنبل رحمت اللہ علیہ استریکھا پوش امام مالک رحمت اللہ علیہ استریکھا پوش اسرائی توحید یہ مون امس پہ ہمیش لوکن ہند کیا رٹن لیکت بہوڑ شیخ نور الدین رحمت اللہ امس دیتا کشرین جو سوک دعوت کیا دعوت توحید تمن کشیر فیورس اندی کنسی دسم نبرن دی جا جندن کریم پائی وندی توت دوپک پندیا پتلارے اس کشیرین کن شدیت حسن بیان دعوت کیا سوئی ہوست سوئی ہو آشی سوئی کر جہازو سوئی ساری اندیش کاسی وحضو پایس کر یم صاحبن ست زمین تا آسمان تھئی کھنگئی بتس منگئی تو میں سوئی دیئے ادیل سروشم ہنگت منگئی اد قصب منگئی تا اد کس میں دیئے یہ دعوت کمس گئی از تامت کو یہ دعوت کمس مانک از تامت